أو بما يسمى الخفقان. طبعا اتس مي بي رابد رابد الهارت بيتنج رابد فورسفول يضرب قوه irregular and described as a thumping مثل الضربه bounding fluttering رفرفه jumping قفز racing ركض or skipping ايضا قفز. كل هاي الاحساسات تعبر عن البالبيتيشن or a sense of heart beating. والاحساس طبعا يختلف من from patient to patient وfrom the underlying disease. Patient may able to mimic the rhythm by timing it out. بالنقر على الطبلة أو على الحائط يقدر ينطيك فكرة عن نوعية البالبيتيشن اللي يعاني منها المريض. Causes of palpitation, common causes, cardiac arrhythmias, اضطرابات في نظم كهربائية القلب. ومن المثال على ذلك عندنا sinus tachycardia اللي هي normal tachycardia, sinus tachycardia or arrhythmia, premature atrial contraction, اكسترا سيستول. بريماتشور اتريال كونتراكشن اور اكسترا سيستول او يسمونها الضربات الهاجره الاذينيه سوبرا فنتركولار تاكاردييا تسارع اذيني اتريال فيبريليشن ارتجاف اذيني اتريال فلتر بريماتشور فنتركولار contraction ضربات هاجرة بطينية ventricular tachycardias تسارع النظم البطيني وبرادي arrhythmias تباطؤ أيضا مرات التباطؤ ضربات القلب أيضا representation مالته as palpitation discomfort sense of heart beating. ومثال على ذلك severe sinus bradycardia sinus pauses توقف في النظم مع الكهربائية مع القلب second or third degree atrioventricular block انحصار الحزمة النوع الثاني أو الثالث حزمة الكهربائية النوع الثاني أو الثالث anomalies in the function and or programming of pacemaker جهاز يربطه على مود ينظم الكهربائية مع القلب إذا صار بها خلل إذا dysfunction of this pacemaker أيضا يسوينا palpitation or implantable cardioverter defibrillator هذا أيضا الجهاز ينزل ينطي دي سي شوك بحالة حدوث أرثمية في الـ function of this type of يعني devices أيضا يسوينا palpitation. نجي على هذا بالنسبة للcardiac arrhythmias اختلال في النقطة الثانية هي structural heart disease organic heart disease ومثال على ذلك mitral valve prolapse تهدل الصمام الإكليلي severe mitral regurgitation وsevere aortic regurgitation congenital heart disease with significant shunt cardiomegaly and heart failure of various etiologies hypertrophic cardiomyopathy نوع من الاحتلال القلب يسمى بالhypertrophic cardiomyopathy mechanical prosthetic valve اللي هو الصمام يكون عادة تبديل الصمام وهذا الصمام يكون ميتاليك أو prosthetic valve psychological insult psychosomatic disorders مثلا anxiety panic attacks depression somatization disorders مريض يحس نفسه مريض بس هو مو مريض somatization disorders systemic causes like hyperthyroidism فرط في افراز الغده الدرقيه hypoglycemia هبوط سكر الدم postmenopausal syndrome fever anemia pregnancy hypovolemia orthostatic hypotension يعني blood pressure decrease on getting upright position pheochromocytoma tumor of the adrenal gland arteriovenous fistula إذن هاي systemic causes أيضا سوينا palpitation بالإضافة إلى severe exercise أو strenuous exercise هو أيضا من the causes of palpitation. Drugs الأدوية bronchodilators مثلا thiophilines beta agonists vasodilators decongestant anticholinergics hydralazine present with the withdrawal of beta blockers weight reducing agent substance abuse مثل cocaine الكافيين النيكوتين الامفيتامين الكحول اذا هذه هي الموست كومن كوز اوف بالبيتيشن. واضح المحاضره بالنسبه للطلاب تسمعون صوت اي نعم دكتور نكمل ان شاء الله.
يا الله. Initial clinical evaluation هذا مهم، هذا الايفالويشن احتمال يجيب الامتحان، اهتموا به. Initial شلون نميز الventricular ectopic، شلون نميز supraventricular tachycardia from ventricular tachycardia from the atrial fibrillation، شلون نعرف انه هذا عند المريض serious problem او عنده simple problem from the analysis of the symptoms. اذا البيشن اشتكي المين كومبلين from the flip or jolt مثل الرفسه او مثل الهزه inside the chest، عند الصدر يقول لك مثل ضربه بصدر احس مثل الضربه او مثل الهزه صارت بي زين، او sometimes a sense of misbeat يقول مثل قلب يوقف وقفات تصير. وكل هذه كل هذه السكريشن يعطيني فكره عن الاكتوبيك اكتوبيك بيكس او الاكستراسيستول او يسمونها الضربات الهاجره. الضربات الهاجره تيجي ضربه وعاده تكون هاي الضربه irregular. فاذا قال المريض احس انه قلبي يوقف او احس قلبي يضرب ضربه قويه عنيفه او مثل الهزه صارت عنده او مثل الرفسه، فاني اتوقع ان المريض عنده اكتوبيك بيتس او اكستراسيستول. والاكستراسيستول نوعين، ايذر اتريال او فنتريكولار اكستراسيستول. لكن الوصف الثاني اذا قال المريض اي كومبلين فروم ذا ابيزودز اوف باوندينج فورسفول ريجولار اند ريليتيفلي فاست هارت ريت، والريت هنا يقدر يقدر المريض من 90 الى 120 بيت بير مينيت، احنا نتعامل ويا سبيسيفيك ديزيز. وهاي ديزيز لايك انكزايتي اور هايبر دايناميك سيركيليشن، والهايبر دايناميك سيركيليشن يصير بالانيميا بالبريجننسي بالثيراتكسيكوسيس او ايذر ايفيدنس اوف فالفر هارت ديزيز مثل اورتيك ريجرجيتيشن. اذا النوع الثاني من المعاناه اذا قال المريض عاني فروم ذا رابيد ريجولار هارت بيتينج والريت من 90 لل 120، فاتوقع الكوز هي ايذر انكزايتي or hyperdynamic circulation or valvular heart disease. واضح؟ النوع الثالث اذا المريض اشتكى from the rapid very very rapid very rapid heart rate and regular، شرط يكون regular ويكون very rapid heart rate، والريت هنا يقصد به فوق ال 120 more than 120 beat per minute، فاني اتعامل from the serious arrhythmias. الارثميا شويه خطره تحتاج اهتمام اكثر، وانا اتوقع هنا باراكسيزمال سوبرا فنتريكولار تك كارديا اور فنتريكولار تك كارديا فنتريكولار تك كارديا. زين، اذا احنا ثلاث انواع. اذا المريض يعاني جاست فروم ذا فليب اور جولت اور مسبيت ضربه او رفسه، وتكون هذه اكتوبيك. اذا يعاني فروم ذا ريجولار رابيد فوسفول هارت بيت والريت من 90 لل 120، احنا نتعامل ويا الانكزايتي هايبر دايناميك سيركيليشن or valvular heart disease. لكن إذا المريض يعاني from the very rapid heart rate regular والrate فوق ال 120 beat per minute، فأنا أتعامل ويا supraventricular tachycardia or ventricular tachycardia. شلون أميز supraventricular tachycardia عن الventricular tachycardia؟ supraventricular tachycardia produce a sudden paroxysms of rapid regular palpitation which can be sometimes terminated by carotid sinus pressure or basalva maneuver. اذا من طبيعه السبرافنتريكارديا يقدر مرات either يعني terminated spontaneously او by doing the specific maneuver. والمانوفر هذه either pressure over the carotid sinus carotid bifurcation، اذا ضغطنا عليها ضغطه قويه بالثمب sustained pressure، هذا راح يسوي vagal stimulation. vagal stimulation يوقف لي السبرافنتريكارديا. هذه واحده من ميزات سوبرافنتريكولار تكاردي. او باي بازالفا مانوفر، اقول للمريض خذ خشمك وحلقك وانفخ فورسفول اكسهالشن اوف اير اجينست كلوزد اير واي. طبعا هاي العمليه ايضا راح تزيد للفيجل ستيميليشن وتوقف لي الارثميا السوبرافنتريكولار تكاردي. لكن هذه ما تنطبق على الفنتريكولار تكاردي. الفنتريكولار تكاردي الكارات السارس بريجر والبازالفا مانوفر ما تتاثر. الأذر فيشر أو سوبر فنتركل تكاردي هي البوليوريا excessive maturation والسبب مالته هنا البوليوريا secretion of this hormone. هذا الهرمون اسمه atrial natriuretic peptide. هذا atrial natriuretic يسمونه بوليوريا. إذن نقطتين مهمة تميز الفنتركلر عن سوبر فنتركل تكاردي هي termination by the carotid sinus massage or basalva maneuver زائدا البوليوريا. نجي على الفنتركلر تكاردي. الفنتركل تكاردي شويه اخطر من السوبرا فنتركل تكاردي. ايش يعني؟ وياها سيفير هايبوتيشن، والهايبوتيشن يسوي له بري سينكوب اور سينكوب. يعني المريض من يريد يوقف
يبدا يوقع يخرب مرات فولينج اون ذا جراوند يوقع بالارض هاي يسمونه سينكو او يترنح بري سينكو يريد يوقع بس شويه يقدر يتماسك هاي يسمونه بري سينكو بسبب ماته هو سيفير هايبوتنشن وهاي من مميزات البنتركل تكاردي هاي العمليه يعني الكومبلينس بري سينكو وسينكو ما تصير بالسوبر بنتركل تكاردي جاست بنتركل تكاردي وهاي تميز لي البنتركل تكاردي طبعا الكفنتركل تكاردي مو يعني مور سيريس بروبلم عندي مثل كارديو مايوباثي او بريفيوس مايوكارديال انفاركشن زين نجي على نوع اخر من الكومبلين النوع الرابع اذا المريض يعاني فروم سنس اوف رابيد اند ايريجولار هارت بيتينج سنس اوف رابيد اند ايريجولار هارت بيتينج هذا نسميه اتريال فيبريليشن ارتجاع في الاذين او الارتجاع في الاذيني فاذا احنا عندنا ثلاثة اربع انواع لازم تميزونها سنس اوف فليب اوف جولت هذا اكتريك سنس اوف فورس اوف فول ريجولار ريليتيف رابد الريت من 90 ل 120 هذا انكزايتي هايبرديناميك سيركيليشن فالبر هارت ديزيز سنس اوف رابد اند فيري رابد اند ريجولار والريت فوق 120 هذا سوبرا فنتركل تاكاردي او فنتركل تاكاردي سنس اوف رابد اند ايريجولار هارت بيتنج هذا اتريال فيبريليشن واضح شلون نميز بين الارثميا شباب واضح لحد الان اي نعم دكتور واضحه هذا الابروش مهم تهتمون به هذا الجدول يجيك في الامتحان يقول لك هاو ود يو ابروش تو بيشنت وذ بالبيتيشن تيجي تقول اذا الهارت بيت ريجولر اذا الاجابه نعم يجي نقدر الهارت ريت اذا الهارت فوق الريت فوق ال 120 احنا نتعامل ويا سوبرا فنتركل تاكاردي اور فنتركل تاكاردي لكن اذا الريت جوا ال 120 فنتوقع هنا ساينس تاكاردي هاي ستروك فوليوم انكزايتي انيميا اور فالفر هارت ديزيز لا والله اذا من البدايه الريت ايريجولر احنا نتوقع هنا ايضا عندنا اكتوبيك اور اتريال فيبريليشن الفيزيكال اكزامينيشن بعد ما اخذنا هيستوري فروم ذا بيشنت نيجي اكزامينيشن جنرال اكزامينيشن لوكينج تو ذا بيشنت شوف البيشنت هل هو كومفورتبل هل هو ان ديستريس عندي علامات ريسبيرتوري ديستريس هل هو لوك ال هل عندي علامات الشوك زين هاي جنرال لوك تو ذا بيشنت ويت تشينج اني ويت لوز اني ويت جين تمبرتشر اكو فيفر لو ماكو انيميا اكو لو ماكو فيتشر اوف هايبرثايرويدزم واللي هي شنو هاي الفيتشر مثل نيرفسنس Eat intolerance, weight loss despite normal or increased appetite, sweating, exophthalmos, جحور العين, palpitation and tremor. كل هاي العلامات تدلك على الهايبرثايرويدزم وهو common cause of palpitation. أنكل إديمة, أنكل leg swelling إذا عنده leg swelling إذا عنده فكر heart failure. والheart failure واحد من أسباب البالبيتيشن. البالس, measurement of the pulse. البالس يشوفه regular لا irregular. إذا regular فكر هذا super ventricular tachycardia. بنتركل تكاردي أو إيفن سانس تكاردي وإذا الريجولر بلس نفكر بالإكتوبيك نفكر بالإتريال فيبريليشن شيك ذا بلد بريشر شوف عنده بوستر هايبوتيشن الأولى والبوستر هايبوتيشن أيضا يسوي لنا بالبيتيشن أو رابد هارت ريت أو تكاردي كارديك إكزامينيشن أيضا يفيدنا فور أسسمنت أوف بالبيتيشن بيشنت وذ بالبيتيشن عنده فيشر أوف هارت فيلر المريض وهذه هارت فيلر فيتشر اوف هارت عشان ندخل بتفاصيل بصف رابع كاردييك مرمرز نفحات في القلب كاردييك مرمرز ابنورمال ساوند انت هاي تنطيني فكره عن الهالبالفر هارت ديزيز اكسترا هارت ساوند غير الفيرست وسيرت الفيرست والسكند هارت ساوند عندنا اكسترا هارت ساوند مثل الثيرد والفورث هارت ساوند اللي تصير ايضا من علامات الهارت فيلر او تصير بالفالفر هارت ديزيز مثل مايتر فارف regurgitation. العفو.
How to evaluate palpitation? يعني الهيستوري من تاخذ معيار عند palpitation تاخذ من الهيستوري. How would you analyze palpitation? First of all, is the palpitation continuous or intermittent? اثنين, is the heartbeat is regular or irregular? Regular or irregular? إذا regular, فكر sinus tachycardia, supraventricular tachycardia, ventricular tachycardia. وإذا irregular, فكر ectopic beat or atrial fibrillation. What is the approximate heart rate? Rate جوا 120, نفكر in anxiety, sinus tachycardia, isotrope volume. بينما إذا فوق 120 نفكر بالسوبرافنتركل تاكارديا والفنتركل تاكارديا. Does the symptoms occur in the secret attacks, أي paroxysmal attack, مثل paroxysmal supraventricular tachycardia, paroxysmal atrial fibrillation? How do the attack terminated? هل terminated spontaneously? هل terminated by the carotid sinus pressure? هل termination يصير عن طريق الفازالفال مانوفر؟ Are there any associated symptoms مثل chest pain؟ والchest pain تعطيني فكرة عن الاسكيميك هارت ديزيز مثل myocardial ischemia, myocardial infarction. Lightheadedness, نفكر إن الميل صار عند السينكوب أو بريسينكوب, والسينكوب والبريسينكوب هي من علامات الفنتركل تكابيا. بوليوريا, البوليوريا قلنا هي واحدة من علامات السوبرا فنتركل تكابيا. Are there any precipitating factors مثل exercise, يسمونها exercise induced arrhythmia, قسم من الارثمياز أو التسارع النظم, يعني النظم التسارعي يجي ما يصير during rest, يصير during exercise, هم يسمونه exercise induced arrhythmia. Or alcohol excess ايضا مرات تسوي لنا مشكله الارثمياز. Is there a history of structural heart disease such as a coronary heart disease or valvular heart disease? فاذا هذا الابروتش ايضا مهم, هذا ايضا للحفظ هو وجده. Investigation, بعد ما اخذنا history, بعد ما سوينا physical examination, بعد ما سوينا analysis of the palpitation, نجي على الانفستيجيشن. The investigation of choice طبعا هو الاي سي جي, الكتروكارديوغرافي. الكتروكارديوغرافي مرات يشوف لنا التايب اوف اريثميا, هذا يعني مرات يسوي كابتشر يمسك الاريثميا هذا تايم اوف يعني ميكينج ذا اي سي جي. ومثال على ذلك نقدر نشخص الاتريال اور فنتركلر كونتراكشن او الاكسترا سيستول, الاتريال فيبريليشن, سوبر فنتركلر تاكارديا اور فنتركلر تاكارديا. او الاي سي جي مرات تعطينا فكره عن الاندرلاينج ديزيز, احتمال لها علاقه ويا البالبيتيشن. ومثال على ذلك previous myocardial infarction, left or right ventricular hypertrophy, atrial enlargement, atrial ventricular block, short PR interval and delta wave. احفظوها هذه, short PR interval and the delta wave. هاي من علامات syndrome يسمونه Wolff Parkinson White syndrome. Wolff Parkinson White syndrome او WPW هذا يسوي لنا recurrent attack of supraventricular tachycardia, recurrent attack of SVT. او الاي سي جي شوفنا برولونجد كيوتي انترفال, والبرولونج كيوتي انترفال لها علاقه ويا الفي تي. الناس اللي عندهم برولونج كيوتي انترفال شوفوا عندهم ريكورنت اتاك اوف في تي. النوع الثاني من الاكزامين العفو الانفستيجيشن هو الاكسرسايز الكتروكارديوغرافي. نخلي المريض على تريدميل يعني القايش او البايسكل, والبايسكل هذا مربوط عليه الليدات مالت الاي سي جي, نزيد السرعه مالت التريدميل او البايسكل فنشوف تصير اريثميا ديونك اكسرسايز. فاذا هذا نوع من الاريثميا يسمونه اكسرسايز اريثميا اندوس باي اكزيرشن. مرات احنا المريض نسوي له ريستنج اي سي جي دون ريست ريبيتد اي سي جي ما يطلع نورمال, ما يطلع عنده اريثمياز, يطلع كله نورمال. ذاك الوقت نحتاج نسوي مونيتورنج كونتينوس اي سي جي مونيتورنج. هاي المونيتورنج يستمر 24 ساعه او 48 ساعه. طبعا خلال هالفتره هاي الطويله احتمال يصير عنده ايفنت كارديك, يصير عنده اس في تي في اف العفو اي اف في تي, يسجلها الجهاز, يسجلها الجهاز. ومثل امثله على هاي عندنا الهولتر مونيتورينج, تليفونيك مونيتورينج, لوب ريكوردينج مونيتورينج, موبايل كارديك اوت بيشنت تليمتري. كل هذا من نفس المبدا اللي هو يحتاج في يعني كونتينوس مونيتورينج اوف ذا هارت هارت ريت خلال فترة 24-48 ساعة وأكثر. البلد تيست أيضا تفيدنا, فور البلد كاونت شوف المريض عنده أنيميا, ثايرويد فانكشن تيست شوف المريض عنده ثيروسكوسس, البلد شوغر نشوف المريض عنده هايبوغلايسيميا أو عنده أنكونترول دايابيتس, رينال فانكشن رينال امبيرمنتس, السيروم الكترولايت ديستربنس مثل هايبوكاليميا والهايبوكاليميا والهايبومغنيسيميا أيضا لها علاقة ويا الأريثمياز مثل سوبرافنتركل تكاب. الايكو
Ultrasound of the heart يسمونه echocardiography. طبعا هذه راح يشوفنا الهارت إذا أكو heart failure، إذا أكو cardiomyopathy، إذا أكو valve lesion، valvular heart disease. كلها نقدر نحل هاي المشكلة by echocardiography. ECG أريد تعرفون شوية من مبادئ ECG، لأن هاي ECG هو أيضا مرتبط بموضوع palpitation. هذا هو النورمال ECG. النورمال ECG يسمونه sinus rhythm. ليش؟ لأنه generation of electrical activity from the sinoatrial node. والدلالة مالته هو presence of this wave يسمونه P wave. والP wave هي the first wave in the ECG. شوفون شكلها، يعني هي upward deflection أو يسمونها positive deflection. شوفون upper segment واللور segment، وبالوسط أكو دوم، أكو هضبة. زين، هاي كل يسمونها normal P wave اللي هي يسمونها sinus rhythm. والnormal rhythm هو regular rhythm، sinus rhythm. ريت جو العفو من 60 إلى 100 بيت بير منت. جو 60 يسمونه برادي كاردي، فوق 100 يسمونه تاكي كاردي. إذا ريت normal rate هو من 60 إلى 100 بيت بير منت. الكيارس كومبلكس is preceded by the normal P wave. والPي wave قلنا سبب مالته هو الأتريال كونتراكشن. بعد الأتريال كونتراكشن يصير pause، توقف الالكتريكال اكتيفيتي، يسمونه PR interval. والPR interval هي سببها delaying of electrical activity inside the atrioventricular node. وبعدها يصير contraction of both ventricles، وسبب contraction of both ventricles تنتج عندنا هذه الويف يسمونها QRS complex. زين، وبعدها يصير relaxation of the ventricles، وسبب ما relaxation من يصير relaxation تنتج عندنا ويف، هذه الويف يسمونها T wave. اكو مرحله ما بين الventricular contraction والventricular relaxation يسمونها ventricular rest. والventricular rest بين على شكل ايضا isoelectrical line يسمونها ST segment. فاذا هذا هو النورمال normal ECG. البي ويف طبعا شوفونها upward ما عدا AVR. ليد AVR تكون downward. هذا ايضا من علامات النورمال ECG. شباب انت وياي؟ حاضرة واضحة؟ عيني شباب. نعم دكتور واضحة. هذا يسمونه ECG paper، calibrated paper، مخطط. تشوفون هاي من جوا، هاي يسمونه horizontal line، وهاي تنطيني فكرة عن التايم، تعطيني فكره عن التايم، والتايم نقيسه بالسكند او بالملي سكند. وعندنا من فوق هاي الابورد فيرتيكال لاين تعطيني فكره عن الفولتج، فولتج ينقاس بالملي فولت. طبعا تقاطع هاي الخطوط الغامقه ينطيني اللار سكوير، هاي يسمونه اللار سكوير. وتقاطع الخطوط الفاتحه الصغار هاي تعطيني سمول سكوير. كل لار سكوير هو بداخله سمول 5 سمول سكوير، وكل 5 سمول سكوير هو عباره عن 1 مليمتر. واذا قيس الديوريشن اللار سكوير هو 0.2 سكند او 200 او 200 ملي سكند. والمربع الصغير هذا هو 0.04 سكند أو 40 ملي سكند. زين، هاي بالنسبة للفولتج 2 لار سكوير مما يعادل 10 ملي فولت، هو 10 مليمتر يساوي لي 1 ملي فولت. فهذا هاي من أساسيات الاي سي جي. أيضا تحفظون هاي المربع الكبير، شنو المربع الكبير، شنو المربع الصغير، شقد الديوريشن أوف ذا لار سكوير، شقد الديوريشن أوف ذا سمول سكوير، قد النورمال فولتج اوف ذا اي سي جي. هاي كلها راح نجيبها بالامتحان، كلها ام سي كيوات هاي تجي. زين، تحفظوها احفظ. البي ويف حكينا عليها، هي الفيرست ويف ان ذا اي سي جي. هاي يجيكم سؤال يقول لك ديسكرايب ذا نورمال بي ويف. هاي هي نورمال بي ويف، بها ابر ولور سيجمنت وبها دوم وتكون بوزيتيف، ما عدا ليد اي بي ار تكون نيجاتيف، وهي ذا فيرست ويف. والسبب مالته هو الاتريال كونتراكشن. بعد البي ويف تيجي سيجمنت، هاي البي من فروم ذا ستارتنج اوف ذا بي ويف تو ذا بيجنينج اوف ذا كيو ويف،
هذا السيجمنت يسمونه بي ار انترفال، والبي ار انترفال سببها هو delaying of electrical activity inside the atrioventricular node. النورمال بي واي بي ار انترفال هي 120 الى 200 ملي سكند او 0.12 to 0.2 سكند، هذا النورمال ديوريشن. اذا او من 3 او من 3 الى 5 سمول سكوير. اذا البي ار انترفال اكثر من 200، اذا البي ار انترفال اكثر من 200 او اكثر من 0.2 او اكثر من 5 سمول سكوير، هاي يسمونها prolonged بي ار انترفال، وهي يصير بالهارت بلوك، يسمونها بالفيرست ديجري هارت بلوك. واذا البي ار انترفال اقل من 120 ملي سكند او اقل من 0.12 سكند او اقل من 3 سمول سكوير، هاي تسمى بالشورت بي ار انترفال، وهي احدى من علامات او دلالات الولف باركنسون وايز سندروم اللي هو قلنا يصير وياه كلنت اتاك اوف اس بي تي. بعد البي ار انترفال يجينا هذا الكومبلكس يسمونه كيو ار اس كومبلكس، والسبب مالته هو كونتراكشن اوف بوث فنتركل رايت والليفت فنتركل، فينتج عندنا هذا السبب مالت كونتراكشن او ديبولاريزيشن. النورمال كيو ار اس كومبلكس الديوريشن مالته هو من 80 الى 100 ملي سكند، من 80 الى 100 ملي سكند او من 0.08 الى 0.1 سكند او من 2 الى 2.5 سمول سكوير. اذا ضمن هذه الحدود يسمى نورمال او نارو كيو ار اس كومبلكس او نورمال كيو ار اس كومبلكس. اذا عبر ال 100 ملي سكند او 0.1 او 0.10 سكند او عبر 2.5 سمول سكوير 3، هاي يسمى بالوايد اور برود كيو ار اس كومبلكس، وايضا له اسباب خاصه من ضمنها الفي تي فنتركل تكاردي. الكيو تي في انترفال المسافه ما من بدايه الكيو الى نهايه التي، وهاي تنطيني فكره عن الفنتركلر ايفنت كلها، تستكل فنتركلر كونتراكشن اند ريلاكسيشن. النورمال كيو تي انترفال هي من 350 الى 440 ملي سكند. اذا الكيو تي انترفال اكثر من 440 ملي سكند، هاي يسمونه لونج كيو تي سيندروم، واللونج كيو تي سيندروم يسوي له اريثميا، ومثاله مثل على. واذا الكيو تي انترفال اقل من 350 ملي سكند، 350 ملي سكند هذا يصير بحاله الهايبوكالسيميا الكترولايت ديستربنس، والهايبوكالسيميا مرات ايضا اسوشيتد وذ اريثمياز مثل فنتركل تكر. هذا السيجمنت قلنا احنا عندنا هذا يمثل فنتركلر كونتراكشن، وهذا تي ويف تو فنتركل فنتركلر ريلاكسيشن. اكو مرحله ريست ما بين الفنتركلر كونتراكشن والريلاكسيشن ما بها اي الكتريكال اكتيفيتي، هاي السيجمنت تسمى بالاس تي سيجمنت، هاي تسمى بالاس تي سيجمنت، هاي تفيدنا بحاله المايوكارديال اسكيميا والمايوكارديال انفاكشن، ايضا نشرحها ديتيلز اكثر بصف رابع او صف سادس. هذا هو النورمال اي سي جي، هذه البي ويف موجوده كيو ار اس كومبلكس اس تي سيجمنت تي ويف، بي ويف كيو ار اس كومبلكس اس تي سيجمنت تي ويف، الريت 1 2 3 4 نقول 300 على 4 يطلع لي 75، فاذا النورمال هارت ريت هذا يسمى بالنورمال ساينس ريتم. هذا نفس الريت بي ويف موجوده نورمال كونفيجريشن نورمال شيب كيو ار اس كومبلكس ايضا نورو اس تي سيجمنت. الريت 100 1 2 300 على 2 يطلع لي 150، فاذا هذا يسمى بالساينس تاكيكارديا. ايضا هذا الاي سي جي بي ويف موجوده كيو ار اس كومبلكس، هذه بي ويف هذه بي ويف، فاذا هو ساينس ساينس نورمال ريثم نورمال ريثم. الريت 1 2 3 4 5 6 ونص 300 على 6.5 يعني يطلع لي تقريبا 50 بت بير مينت، فاذا هذا ساينس براديكارديا، وهذا الريت هنا دورنج الاسبيريشن يتقارب يصير تاكيكارديا، بالاكسبيريشن يتباعد الاي سي جي، هاي يسمونه ساينس اريثميا، ايضا هذا واحده من علامات النورمال اوتونوميك نيرفس سيستم نورمال فانكشن اوف اوتونوميك نيرفس سيستم. عندنا بريماتشور اتريال كونتراكشن، بريماتشور اتريال كومبلكس اور اكتوبيك، الضربه الهاجره الأذينية، طبعا هذا بي ويف، هذا نورمال بي ويف، هذا نورمال بي ويف، هذا نورمال بي ويف، هذا يسمى بالساينس ريتم. تشوفون الاكتوبك، اتري الاكتوبك البي ويف هنا شلون تكون
تكون abnormal، يا إما small يا إما inverted يا إما biphasic، بها صعود بها نزول يسمونه biphasic. وهاي تشوفون هذا normal pacemaker of the heart هو sinus atrial node، وهذه هي الإكتوبك. أنطت P wave تختلف عن البقية، لكن الQRS complex والST segment والT wave like the sinus rhythm. فهذه واحدة من المشاكل هي premature atrial contraction. Supraventricular tachycardia طبعا تطلع فوكس جديد، والفوكس هاي يسوي re-entry phenomena ويتوقف عمل الساينو اتريال نود. مثل ما يشوفون هنا there is no evidence of B-wave. QRS complex ST segment T-wave. QRS complex ST segment T-wave. والريت ايش قد هنا؟ واحد على واحد ونص على 300 على واحد وسبعة بالعشر تقريبا. الريت تطلع تقريبا 200. فإذا احنا كل شيء فوق ال 120 هذه نعتبره اما سوبر فنتركتكاردية او فنتركتكاردية. QRS complex هنا نورا نقصد بي نورو اقل من 100 اقل من 100 ملي سكند، فهذه كلها فيشر. وريجولار ريثم هاي كلها فيشر اوف سوبرا فنتركولار تاكاردي. الاتريال فيبريليشن شوفونا ايرجولارلي ايرجولار ويفز، الويفز ما متناسقه ايرجولارلي ايرجولار ويفز. والبيز لاين ماكو بي ويف لكن اكو سمول ويفز، هاي يسمونها اف ويفز اور فيبريليتري ويفز. والسبب مالته هو ظهور مالتيبل فوكايز فوكاي العفو 100 أو 1000 أو فوكاي، وكل هاي تنطي ديسشارج تسوي لي الريجولار ريثم. هاي من مميزات الاتريال فيبريليشن بالاضافه الى نارو كيورس كومبلكس. والنارو كيورس كومبلكس اقصد به الديوريشن مالته اقل من 100 ملي سكند او اقل من 0.10 سكند او اقل من 3 سمول سكوير. لما تشوف الانتركلر كونتراكشن او الضربه البطنيه يعني بس هنا بالاستاذ قبل هذا الريذم اذا كان ريجولر احنا نعم. راح نحسب الريذم يعني نحسب على عدد المربعات في البدايه لو اي اذا احسب الريذم غير اخذ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 اشوف بهن كم ار بهن 1 2 3 4 5 اضربها في 20 5 في 20 5 في 20 ايش قد 150 زين هذا اذا عيني دكتور مو هذا الاستاذ اقصد هذاك الاستاذ اللي قبله مثل انه هو كان ريجولار يعني احنا نريد نحسب الريدمات او الريت مات الهارت نحسب على على البدايه شلون يا وهذا تقصد هذا مال الاس بي تي لو مال الاتريال فيبريليشن دكتور هذا الاستاذ هذا انت هسه بهالوقت هذا يعني بصف ثالث اعرف انه هو الريجولر ماشي بعد الحسابات عندنا صف رابع ان شاء الله وصف سادس ناخذ التفاصيل اكثر اخوي العزيز شكرا لكم بريماتشور فنتركل كونتراكشن اهم ميزه بريماتشور فنتركل كونتراكشن هي تكون وايد كيورس كومبلكس احنا مو قلنا الديوريشن يهمنا بالكيورس كومبلكس اذا جوا ال 100 ملي سكند هذا اعتبرناه نارو كيورس كومبلكس اذا عبر ال 100 وهذا شوف هنا يقول اكثر من 120 ملي سكند الديوريشن هنا هذا وايد كيورس كومبلكس شكله غريب بيزر شيب زين الكيورس كومبلكس الاكسس مالته عكس التي ويف هاي كلها تنطينا عن الفنتركل اكتوبك وتطلع هنا الفنتركل تنطي فوكاي فوكس انسايد الفنتركل وهاي الفنتركل الفوكس هي تنطي ديسشارج زين فهاي يسمونها فنتركلر اكتوبك ترى هذا الكلام كله يجي بالامتحان ها يجي ام اس كيو زين الفي تي الفي تي ايضا هي طبعا تس فوكاي تطلع من الفنتركل فاذا من اهم مميزات الفي تي انها وايد كيورس كومبلكس وايد شوف هذا وايد كيورس كومبلكس الديوريشن مالته اكثر من 120 140 ملي سكند اكثر من 140 سكند هذا وايد الفنتركل اكتوبك هنا وايد لا نارو كيورس كومبلكس وايد تعال على الاي اف اتريال فيبريليشن نارو كيورس كومبلكس الاس في تي نارو كيورس كومبلكس الاتر الكتوبك نارو كيورس كومبلكس نرجع من هنا للوايد كيورس كومبلكس الفنتريكل الكتوبك وايد كيورس كومبلكس الفي تي كانما ملتب يعني فريكوينت فنتريكل الكتوبكس واحده ورا الثانيه اذا ثلاثه فما فوق فنتريكل الكتوبك مستسلسل واحده ورا الثانيه هذا صار في تي فنتريكل تكاردي زين وهذول اكثر شيء يصير للناس اللي عندهم مايوكاردي انفاكشن او قلنا كارديو مايوباثي فيري برود كيورس كومبلكس اكثر من 140 للدوريشن مالته regular rhythm regular tachycardia rate فوق 120 beats per minute
every dissociation atrial activity اكو هذه بي ويف هذه بي ويف هذه بي ويف لكن بي ويف وين محشوره انسايد ذا كيوراس كومبلكس اذا ماكو تناسق ما بين الفنتركل اكتيفيتي والاتريال اكتيفيتي هاي الحاله يسمونها اتريو فنتركلر ديسوشيشن فاذا احفظوها هذه علامات البي تي احتمال تجيب منها ام سي كيو تريتمنت اوف بالبيتيشن طبعا هنا ركزنا على الكاردييك كوز اوف بالبيتيشن لكن احنا اكو شغلات اكسترا كاردييك مو تذكرون قلنا مثل الانكزايتي الفيفر الدراجز قسم من الادويه هذا ايضا نسوينا بالبيتيشن تاكسيكوسيس سيستميك ديزيز هايبوتنشن هايبوغلايسيميا فاذا التريتمنت اوف بالبيتيشن ان جنرال most of patients have most patients with palpitation don't have serious arrhythmias or underlying structural heart disease. إذن إحنا أول شيء هنا reassurance of the patient إنه إحنا أكثر الأسباب بالpalpitation هي يعني تكون psychological أو systemic وماكو evidence of structural heart disease. اثنين abstinence of alcohol, tobacco or illicit drugs هذا أيضا ضروري. Alternative drugs إذا بها مجال نقدر alternative drugs should be considered when possible. Psychiatric illness should be explored. Cause of palpitation may benefit from the cognitive or from pharmacotherapies. أيضاً تفيد psychotherapy or cognitive therapy, behavioral therapy. أيضاً تفيدنا حالة psychiatric problem. Atrial and ventricular premature contraction, الضربات الهاجرة البطينية والضربات الهاجرة الأذينية can be treated with beta blockers. Beta blockers مثل الفينورمين أو يسمون الأتينولول, البروبرانولول, فيزوبرولول. كلها تفيد في معالجة هذا التايب اوف اريثمياز if sufficiently troubles the patient مو كلهن لكن اذا سوينا مشكله للمريض او يشوف ضوج المريض نقدر ننطيه للبيتا بلوكرز if specific arrhythmias is found specific نقصد بها شنو عندنا هنا نقصد بها سوبرا فنتركل تكاردية والفنتركل تكاردية والاتريال فيبريليشن هذا النوع من الارثمياز شويه خطر يحتاج يعني specific treatment the appropriate therapy الابروبريت ثيرابي مالته هي الانتي اريثميك ايجنت الانتي اريثميك مثل الامايدارون الفلكاينايد الليدوكاين اور دراجز الانتي اريثميك دراجز اور ابليشن يعني يسوون كاتري يكون المكان الفوكاي اللي تنتج عن طريق الليزر او عن طريق الثيرمال يعني ثيرمال ثيرابي اور ايفن باي امبلانتبل كارديوفيرتر ديفيبريتا كارديك هذا امبلانتبل كارديوفيرتر فبريتر يحول الارثمياز يزرعوه انسايد يعني اوفر ذا باكتراليس مصل زين وهذا ينطي الدسشارج ويوقف الارثمياز once the serious cause of the symptoms for the symptoms have been excluded the patient should be reassured that the palpitation will not adversely affect the prognosis هذا reassurance قلنا من البداية إذا ماكو serious problem ماكو structural heart disease احتمال يعني شغلة تكون simple يعني it's just reassured the patient. Thanks. هاي محاضرتنا اليوم خلصت. شباب أحد عنده سؤال؟